کہ عمر گزرے گی امتحان میں کیا، عمر گزرے گی امتحان میں کیا، داغ ہی دیں گے مجھ کو دان میں کیا، میری ہر بات بے اثر ہی رہی، میری ہر بات نقص ہے کچھ میرے بیان میں کیا، بولتے کیوں نہیں میرے حق میں، بولتے کیوں نہیں آبلے پڑ گئے زبان میں کیا۔ شرم، دہشت، جھجک، پریشانی، ناز سے کام کیوں نہیں لیتی؟ شرم، دہشت، جھجک، پریشانی، ناز سے کام کیوں نہیں لیتی؟ آپ، وہ، جی، مگر یہ سب کیا ہے؟ تو میرا نام کیوں نہیں ہے؟ چکا ہے دل مگر زندہ ہوں میں، زہر جیسی کچھ دوائیں چاہیے، پوچھتے ہیں آپ اچھے تو ہیں، پوچھتے ہیں آپ اچھے تو ہیں، جی میں اچھا ہوں دعائیں چاہیے، کیا جی میں اچھا ہوں دعائیں چاہیے، وہ ملے تو یہ پوچھنا ہے مجھے اب بھی ہوں میں تیری امان میں کیا، یوں جو تکتا ہے آسمان کو تو، یوں جو تکتا ہے آسمان کو تو، کوئی رہتا ہے آسمان میں کیا، یہ مجھے چین کیوں نہیں پڑتا، یہ مجھے چین کیوں نہیں پڑتا، ایک ہی شخص تھا جہان میں کیا ہے، مجھ پر تانا زن خود میرا احساس، تمنا اپنی قیمت کھو رہی ہے، کہوں کیا ہر پلک اس بے خبر کی، کہوں کیا ہر پلک اس بے خبر کی، میری آنکھوں میں کانٹے بو رہی ہے، غمیں فرقت کا شکوہ کرنے والی میری موجودگی میں سو رہی ہے، اب میری کوئی زندگی ہی نہیں، اب میری کوئی زندگی ہی نہیں، اب بھی تم میری زندگی ہو کیا، اب میری کوئی زندگی ہی نہیں، اب بھی تم میری زندگی ہو کیا۔ ایک شعر کر رہا ہوں کہ کیا کہا عشق جاویدانی ہے، کیا کہا عشق جاویدانی ہے، آخری بار مل رہی ہو کیا، کس طرح چھوڑ دوں تمہیں جانا، تم میری زندگی کی عادت ہو، داستاں ختم ہونے والی ہے، داستاں ختم ہونے والی ہے، میری آخری محبت کہ عمر گزرے گی امتحان میں کیا، عمر گزرے گی امتحان میں کیا، داغ ہی دیں گے مجھ کو دان میں کیا، میری ہر بات بے اثر ہی رہی، میری ہر بات نقص ہے کچھ میرے بیان میں کیا، بولتے کیوں نہیں میرے حق میں، بولتے کیوں نہیں آبلے پڑ گئے زبان میں کیا۔ ان کتابوں نے بڑا ظلم کیا ہے مجھ پر، ان میں ایک رمز ہے، ایک رمز ہے، ایک رمز ہے، جس رمز کا مارا ہوا ذہن مجدے عشرت انجام نہیں پا سکتا، زندگی میں کبھی آرام نہیں، کیا نہ بھولنا کہ یہ مہلت ہے آخری مہلت، نہ بھولنا کہ یہ مہلت ہے آخری مہلت، رہے خیال یہ مہلت نہ رہے، مجھے تو اے میرے دل اس سے ہے یہی کہنا، مجھے تو اے میرے دل اس سے ہے یہی کہنا، تیرے جنون کی حالت نہ رہے۔ یارو شعر سنو، ایک گلی تھی جب اس سے ہم نکلے، ایسے نکلے کہ جیسے دم نکلے، آگ جس شہر میں لگی جس دن، آگ جس شہر میں لگی جس دن، سب سے آخر میں وہاں سے ہم نکلے، سہولت سے گزر جاؤ میری جان، سہولت سے گزر جاؤ میری جان، کہیں جینے کی خاطر مر نہ رہی، ہمارا عمر بھر کا ساتھ ٹھہرا، ہمارا سو میرے ساتھ تو دن بھر نہیں،
जाने क्या वाकया हुआ, क्यों लोग अपने अंदर नहीं रहे आबाद। जाने क्या वाकया हुआ, क्यों लोग अपने अंदर नहीं रहे आबाद। शहर दिल में अजब महल्ले थे, शहर दिल में अजब महल्ले थे, उनमें अक्सर नहीं रहे आबाद। मैंने हर बार तुझसे मिलते वक्त तुझसे मिलने की आरज़ू की है, तेरे जाने के बाद भी मैंने, फराज जानी, तेरे जाने के बाद भी मैंने तेरी खुशबू से गुफ्तगू की। बहुत अच्छा है। कितने ऐश उड़ाते होंगे, कितने इतराते होंगे, कितने ऐश उड़ाते होंगे, कितने इतराते होंगे, जाने कैसे लोग वो होंगे जो उसको भाते होंगे। उसकी याद की बाद सबा में और तो क्या होता होगा, यूं ही मेरे बाल हैं बिखरे और बिखर जाते होंगे। वो जो नहाने वाला है ना, उससे हमको मतलब था। वो जो नहाने वाला है ना, उससे हमको मतलब था। आने वालों से क्या मतलब, आते हैं आते होंगे। यारो कुछ तो हाल सुनाओ उसकी कयामत बाहों का। यारो कुछ तो हाल सुनाओ उसकी कयामत बाहों का। वो जो सिमटते होंगे उनमें वो तो मर जाते होंगे। यारो कुछ तो हाल सुनाओ, यारो कुछ तो हाल सुनाओ, यारो आया यारो कुछ तो हाल सुनाओ उसकी क़यामत बाहों का। वो जो सिमटते होंगे उनमें मियां वो तो मर जाते होंगे। ख्वाहिशें दिल का साथ छोड़ गई, ख्वाहिशें दिल का साथ छोड़ गई। ये अजियत बड़ी अजियत है, लोग मसरूफ जानते हैं मुझे, लोग मसरूफ जानते हैं मुझे। या मेरा गम ही मेरी फुर्सत है, लोग मसरूफ जानते हैं मुझे। या मेरा गम ही मेरी फुर्सत है। जहां में हूँ बदनाम, सारे जहां, अब मैं सारे जहां में हूँ बदनाम। अब भी तुम मुझको जानती हो क्या? वाह। मेरे कमरे को सजाने की तमन्ना है तुम्हें, मेरे कमरे में किताबों के सिवा कुछ। मैं गज़ल अर्ज़ करना चाह रहा हूँ जो मैंने कभी नहीं सुनाई, और जी अर्ज़ करता हूँ कि जी ही जी में वो जल रही होगी, जी ही जी में वो जल रही होगी, चांदनी में टहल रही होगी। जी ही जी में वो जल रही होगी, चांदनी में टहल रही होगी। चांद ने तान ली है चादर अब्र, निज़ाम, चांद ने तान ली है चादर अब्र, अब वो कपड़े बदल रही होगी। वो जो नहाने वाला है ना, उससे हमको मतलब था। वो जो नहाने वाला है ना, उससे हमको मतलब था। आने वालों से क्या मतलब, आते हैं आते होंगे। आने वालों से क्या मतलब, आते होंगे। वो जो नहाने वाला है ना, उससे हमको मतलब था। आने वालों से क्या मतलब, आते हैं आते होंगे। यार सुनो, यारो कुछ तो हाल सुनाओ उसकी कयामत बाहों का। यारो कुछ तो हाल सुनाओ उसकी कयामत बाहों का। वो जो सिमटते होंगे उनमें वो तो मर जाते होंगे। यारो कुछ तो हाल सुनाओ, क्या कहते हैं यारो, कुछ तो हाल सुनाओ, क्या कहते हैं यारो। सोचता हूँ कि उसकी याद आखिर, सोचता हूँ कि उसकी याद आखिर अब किसे रात भर जगाती है। उस सरापा वफा की फुरकत में, उस सरापा वफा की फुरकत में ख्वाहिशे गैर क्यों सताती है। क्या सितम है
کہ اب تیری صورت کیا ستم ہے کہ اب تیری صورت غور کرنے پہ یاد آتی ہے. گاہے گاہے بس اب یہی ہو کیا تم سے مل کر بہت خوشی ہو کیا. شاید مل رہی ہو سلیم خان، مل رہی ہو بڑے اتفاق کے ساتھ، مجھ کو یکسر بھولا چکی ہو کیا. یاد ہیں اب بھی اپنے خواب تمہیں، مجھ سے مل کر اداس بھی ہو کیا. بس مجھے یوں ہی یہ خیال آیا، سوچتی ہو تو سوچتی ہو کیا. کیا کہا عشق جاویدانی ہے، آخری بار مل رہی ہو کیا. کیا کہا عشق جاویدانی ہے، کیا کہا عشق جاویدانی ہے، آخری بار مل رہی ہو کیا. میرے سب طنز بے اثر ہی رہے، تم بہت دور جا چکی ہو کیا. دل میں اب سوز انتظار نہیں، شمع امید بجھ گئی ہو کیا. میں غزل عرض کرنا چاہ رہا ہوں جو میں نے کبھی نہیں سنائی، اور جی عرض کرتا ہوں کہ جی ہی جی میں وہ جل رہی ہوگی، جی ہی جی میں وہ جل رہی ہوگی، چاندنی میں ٹہل رہی ہوگی. جی ہی جی میں وہ جل رہی ہوگی، چاندنی میں ٹہل رہی ہوگی. چاند نے تان لی ہے چادر ابر، نظام چاند نے تان لی ہے چادر ابر، اب وہ کپڑے بدل رہی ہوگی. یوں جو تکتا ہے آسمان کو تو، یوں جو تکتا ہے کوئی رہتا ہے آسمان میں کیا. یوں جو تکتا ہے آسمان کو تو، کوئی رہتا ہے آسمان میں کیا. یہ مجھے چین کیوں نہیں پڑتا، مجھے چین کیوں نہیں پڑتا، چین کیوں نہیں پڑتا. ایک ہی شخص تھا جہان میں کیا، مجھے کیوں نہیں پڑتا. ایک ہی شخص تھا جہان میں.